Bonsoir mes chers élèves, aujourd'hui c'est la 40e séance. Nous allons terminer la correction de l'exercice numéro 1 dosage acido basique et nous allons entamer l'exercice numéro 2 du pH. À cette occasion, je viens à vous dire, on commence, regardez bien, aujourd'hui c'est la 40e séance. Je tiens à vous informer que L égale 50. وهذيك x égale 10. Alors si j'écris L x من هنا هذه تولي 40 وإذا كان x تولي من هنا تولي 60. Donc هذه c'est la 40e séance. كان نعمل هكا تولي 50 plus 10 تولي 60e séance. حبيت نخليها بالروماني باش تعرف حاجة جديدة. Donc alors je termine. هيا وين هما؟ نعاود نكمل آخر سؤال. باهي تبعوا مليح آخر سؤال. نزيد نعاود. هاي نحب نشوفهم كل واحد. هاي صح شريبتكم كل واحد خلينا نشوفوا ترى شكون باش نعرف شكون نكلم. سارة مرحبا بيك. هاي باهي. À l'aide de la solution choisie, on désire préparer un mélange tampon pH égal à 9,2. Pour cela, on réalise l'une des expériences suivantes. Je vais expérience. Je fais l'expérience. À un volume V0 égal à 20 ml de la solution base. Je vais 20 ml de la base B2 اللي هو باز فيبل à 20 مليلتر. هاي ما صح شريبتكم. هاي صح عليك. صبرا بن عمارة يقعدوا معانا. لبنى الكرامتي مرحبا بك اقعد معانا. سارة اقعد معانا. تبع مش تستنفعوا بالكدا. باهي هاي انواس à 20 ml V0 égale de la solution de base déjà choisie, on ajoute à l'aide d'une burette graduée de 25 ml. 25 ml. Voilà. هذه burette graduée. هكا هذيك روبيني داري وهذه burette de 25 ml. On ajoute à l'aide d'une burette graduée de 25 ml. Hein? Qu'est-ce qu'on ajoute? Une burette graduée. La solution d'acide chlorhydrique de concentration molaire CA. Jusqu'à ce que le pH mètre indique la valeur égale à 9,2. حتىش للي البي اتش متر هذايا يقول 9,2. Donc هذه expérience numéro 1. Expérience numéro 1. Donc, l'expérience numéro 1, ايش تقول؟ تقول اللي انا عندي باز وعندي من هنا باش نزيدها لاسيد A اللي هو HCl de concentration CA. باش نمشي للسوليسيون tampon. باهي. دونك هذايا لهنا ساهل ياسر. Il s'agit du dosage acido-basique. دونك مش نكتب تبعوا مليح مش نكتب CA هذايا au point d'équivalence CA fois VAE égale CB fois VB implique VAE égale CB fois VB divisé par CA. Application numérique. VAE égale CB الجيتو يظهر لي 10 moins 2 والVB 20 مليلتر والCA يظهر لي زاده 10 moins 2. ها قداش لقيت الCA من الاول
خليني نزيد نعاود. دونك هو اش قال لي؟ لحظة واحدة. دونك un volume V0 égale à 20 ml de la solution de base. باهي. À l'aide d'une burette gradée d'une solution d'acide chlorhydrique de concentration molaire. دونك نشوفوا قداش لقينا نحنا سي بي لقيناها 10-2 والسي A 10-2. دونك في A E égale 20 مليلتر. هذوما اللي لقيناهم من الأول. 20 مليلتر. هذه سي بي لقيناها من الأول 10-2 وهذه سي A ولا عطيها لنا 10-2 مول لتر موان 1 مول لتر موان 1. دونك اش لقيت؟ دونك لهنا يلزمني نزيد حاجة. L'expérience 1, il s'agit d'une dosage acido-basique. C'est une dosage acido-basique. يعني عندي باز زدت لهنا اسيد ذاك نزيد فيه للي يولي البي هاش ايكال 9.2. حازم صحيت توا نضايقك فهمت؟ باه تمشيش كل نحب كل درجين تجاوبني. باهي لقيتش في ا او ايكال 2. في ا او ايكال 2 ركزوا مليح. في ا او ايكال 2 هو لو فوليوم فيرسي او بوان ديكيفالونس. نايا ما حاجتيش او بوان ديكيفالونس، حاجتي وقت اللي البي هاش ايكال 9.2. وقتاش البي هاش ايكال 9.2؟ وقت اللي يبدا في البوان دو دومي ايكيفالونس. دونك يلزمني نلوج على في ا ايكال 1 دومي دو في ا او اللي هي 10 مليلتر. غنزيد نعاود ليكسبيريونس الاولى هي حطيت 20 مليلتر دو باز هكا بي 2 هذاك وزدتو 20 مليلتر دو باز اللي البي هاش نتاعو ايكال دور لي 12 من الاول ولا 11 حاجه كيف هكا. وبديت نزيد في الاسيد نزيد في الاسيد حتىش للي ولا البي هاش ايكال 9.2. شنو معناتها بي هاش ايكال 9.2؟ معناتها هنايا في البي هاش ايكال بي كا ا. وفي البي هاش ايكال بي كا ا وين نايا في الدومي ايكيفالونس. دونك اش نعمل؟ نفركس البي هاش او بوان، نفركس الفوليوم او بوان ديكيفالونس نلقاها 20 في الفي ا او ايكال في 1 دومي دو في ا او تجيني 10 مليلتر. دونك اش يلزمني نعمل لهنا؟ صبره. اش يلزمني نعمل لهنا؟ يلزمني نعمل تعبيه مره واحده. يعني البيوريت نعبيها مره واحده نحط فيها 25 مليلتر داسيد ونصب 10 ونخلي الباقي. دونك لهنا il suffit de remplir le burette donc une seule fois. مرة واحدة نعبي البيوريت مرة واحدة. هذه هي الاكسبيريونس الأولى. كل واحد يكتب لي شنو باش نعرف، كل واحد يكتب لي شنو السيكسيون تاعو باش نعرف شنو نعمل. وهذه خاطر هذه المات والسيونس والتكنيك. باهي نتعدى توا الاكسبيريونس الثانية. اللي هي شنو الاكسبيريونس الثاني؟ خليني نقرا الاكسبيريونس الثاني. اش قال لي في الاكسبيريونس الثاني؟ قال لي calculer le volume de la solution d'acide ajouté dans le cadre de la première expérience. لقيت الفوليوم d'acide ajouté هي 10 مليلتر. السؤال الثاني calculer le volume d'eau ajouté. الفوليوم d'eau شنو؟ نفس l'expérience à un volume V0 égale à 20 ml de la solution de base déjà choisie avec le B2 هذاك on ajoute de l'eau distillée في بيوريت كيما المره الاولى بالضبط. كل واحد يكتب لي صبره ومريم وكل واحد يكتب لي السيكسيون تاعو. سيونس صبره سيونس سي تري بيان. باه باش نعمل تو ريغاردي بيان في عوض باش نحط لهنا هاش سي ال توا باش نحط دو لو باش نحط لهنا دو لو ونبدا نزيد في الماء في الماء حتىش للي نوصل بي هاش ايكال 9.2 باهي. اش باش نعمل؟ ريغاردي بيان تبعوا شويه. هاي باهي مطلوب منكم
مطلوب منكم calculer مش نعمل توا حتى approximation calculer la concentration de H3O+, la concentration de OH-. فيسا فيسا أكوا تيقال قولوا لي قداش تلقيتوه. هذه توا expérience numéro 2. Expérience numéro 2. Expérience numéro 2. Hein? Expérience numéro 2. Allez, nous allons calculer la concentration de H3O+. À quoi est égale la concentration de H3O+? Allez, c'est à l'ES. C'est à l'ES. Le pH égale combien? 9,2. Donc la concentration, il y a une calculatrice. La concentration de H3O+ égale à 10 à la puissance moins pH égale à 10 à la puissance moins 9,2. Donc, حسب الكالكول ترى بالكالكولاتريس. Donc, نلقاها 6,3 fois 10 à la puissance moins 10 mol litre moins 1. Mol litre moins 1. Ben, نمشوا توا للconcentration de OH- égale à 10 à la puissance pH moins pKe égale à 10 à la puissance. Le pH قلنا égale 9,2 moins 14. À quoi est égal? Donc 10 à la puissance G راح نعمل خلينا نشوف 10 à la puissance 10 à la puissance شنو هو 6,3 صار؟ شنو هي اللي 6,3 1,58 fois 10 à la puissance moins 1,58 fois le 10 à la puissance moins 5 mol litre moins 1. هذيك OH-. هذيك H3O+. وما قال لي نزيد خلينا نزيد نعاود للي ما شو يتبع فهمني 1,58 fois 10 à la puissance moins 5 9,2 moins 14. صحيت باه صحيتي يا مريم الوسلاتي سي تري بيان. باه نمشي توا تبعوا شوي برك. اخ هنايا مو عندي باز فيبل ولا لا؟ هذايا باز فيبل. لهنا لي كيستيون هذوما يعملوا الفارق بين التلامذة. تذكروش وقت اللي قريتكم المره اللي فاتت وقلت لكم باش تعملوا لابروكسيماسيون ثم وحده ما تقولوهاش اما يلزمكم تعرفوها واللي هي مش نكتبها ممنوعه لو برانسيب ديليكترونيتراليتي. وقت اللي عملنا لابروكسيماسيون وقت اللي قلنا جوست في ساعتيس قلنا في الباز قلنا بي H3 مش H3 OH- qui provient de la solution égale OH- qui provient de la réaction 1 plus OH- qui provient de la réaction 2 اللي هي نتاع الماء واللي هي H3O+. و OH- qui provient de la réaction 1 اللي هي YF واللي هي BH+. داكوردو؟ واللي OH- ها تو نزيد نكتبها OH- حب هكا égal H3O+, plus BH+. هذه خلينا نزيد نعاود هذه منين تجي؟ باه ما نعرفش اذا كان فاهمين قولوا لي خلينا نتعدى منين جبتها من ديك الثلاثه. شنو فيديو نو اكسيسيبل؟ شنو هي ذي ابو صلاح دلندا فيديو نو مشني فيه؟ باه ساره قاعده تفهمي وتتبعي ما هو في الفيديو قولي وي ولا لا. ومريم وكلكم تراه ولبنى كرامتي وصبرة بن عمار تراه قولوا لي قاعدين تتبعوا ما اموركم ريقله ولا لا. كل واحد يعطيني انديكاسيون اللي هو قاعد يتبع.
باهي هكا هو سافا سافا سافا. باهي نزيد نعاود هذه، خلينا نعاودها هذه. باهي شكون تراه؟ صبر بن عمار. نعاود اخسر صبر. هذايا يتسمى لو برانسيب ديليكترونوتراليتي. شو معناتها لو برانسيب ديليكترونوتراليتي؟ يعني في اي اسيدو باس جماعة الموان يساوي جماعة البلوس. لا سوم دي شارج بلوس ايكال لا سوم دي شارج موان. باهي منين جبت هنا هذه؟ عنديش هنايا دو رياكسيون. تابعوا شوي. عنديش دو رياكسيون H2O, 2H2O donne H3O plus OH-. هذه رياكسيون نيميرو 2. وعندي B plus H2O دوبل فلاش تعطيني BH plus OH-. هذه رياكسيون نيميرو 1. وكان نعمل لو تابلو ديسكريبتيف ديفوليسيون. هذه سي، هذه اونيك سي، هذه زيرو، هذه 10 à la puissance moins PKE sur 2 à T final. La réaction est totale C moins YF XC وهذه YF وهذه 10 à la puissance PH moins PKE. وها نزيد نذكركم OH moins égale OH moins fois H3O plus égale KE. معناتها OH moins égale KE sur H3O plus égale 10 à la puissance moins PKE sur 10 à la puissance moins PH. Donc OH moins égale à 10 à la puissance PH moins PKE. هذه OH moins اللي هي هاي. نمشوا تو OH moins ركزوا مليح. دو لا سوليسيون OH moins اللي جاء من السوليسيون. ركزوا ومن بعد ما فهمش يقول لي نعاود. OH moins qui provient de la solution égale OH moins qui provient de la réaction de الماء plus OH moins qui provient de la réaction A. زوز. باهي OH moins qui provient de la réaction 2 اللي جاي من الماء اللي هو هذا concentration تاعو égale 10 à la puissance moins 7 اللي هو قد الكونسنتراسيون تاع H3O plus. Donc je peux remplacer هذيا par H3O plus. Concentration de OH- اللي جاي من 2 je le remplace par la concentration de H3O plus اللي جاي من 2 puisque هما زوز قد و ايجال 10 à la puissance moins 7. شو بقالي؟ بقالي concentration de OH- qui provient de la réaction 1. هي تو قعدت لي هي بيدها 10 à la puissance PH moins PKE. هي بيدها YF. هي بيدها BH plus. دونك كونسنتراسيون دو OH- باهي يقول قايل وعلاش قلت هكاك؟ تتذكر وقت نعملوا تابلو ديفوليسيون A plus B تعطيني C plus D. نكتبوا لهنا C ونكتبوا لهنا C بريم 0 0. هنا باش تولي YF وهنا YF وهنا C بريم moins YF وهنا C بريم moins YF. معناتها عادة هذوم الزوز يبدو قد بعضهم. دونك OH- je le remplace par BH plus. هي الأولى. باهي اش يجيني؟ تجيني OH- égale H3O plus BH plus. Donc la somme des charges moins égale la somme des charges plus. وذاك علاش سميناها الالكترو نوتراليتي. واضح ومايم سي كلير؟ نقول لكم سي كلير نتعدى OH- واحد. توا مش نعمل une petite approximation. شنو هي approximation؟ لا سوليسيون اي بازيك وحتى من غير ما نعمل نية ما نقول عليها. اخسروا H3O plus قداش لقيناه؟ 10 à la puissance moins 10. واخسروا OH- قداش لقيناه؟ 10 à la puissance moins 5. Donc la concentration de H3O plus. مرحبا بك سي خالد. La concentration de H3O plus est inférieure à la concentration de H3O plus est inférieure à la concentration de OH-. Donc باش تقعد لي
OH moins égale BH plus. هذه واحدة. باهي. اش مازال لي تو؟ اش مازال لي تو؟ توا مازالت لي حاجة واحدة. توا مش نكتب لا كونستانت داسيديتي. ريغاردي بيان. ديما ذي نعاودها وديما نزيد نعاودها. راهو كي يبدا عندي باز ما يلزمنيش ديما نشد في الكونستانت دو بازيزيتي وكا او دي باز. ينجم يبدا عندي باز كيما هذايا بي بلس هاش دو زو دوبل فلاش بي هاش بلس او هاش موان. نكتب كا بي ونكتب كا او، اما نجم نكتب ديريكت زاده بي هاش بلس هاش دو زو دوبل فلاش يعطيني بي بلس هاش 3 او بلس، ونكتب لا كونستانت داسيديتي ايجال بي فوا هاش 3 او بلس ديفيزي بار بي هاش او بلس. باش نطلع منها بي امبليك بي ايجال كا فوا بي هاش بلس divisé par H3O au plus. Allez-y. B égale KA fois B2H plus BH plus divisé par H3O plus. كل شيء عندي KA عندي. الكا قديش؟ الكا هي 9.2. علاش؟ خاطر الكا هي البي كا عندي دونك، والبي هاش بلس عندي، والهاش 3 او بلس عندي، دونك كلهم عندي. هذه مع العلم اللي هذه بي هاش بلس، هاي بي هاش بلس ايجال او هاش موان ايجال 1.58 فوا 10 على بويسونس موان 5. وهذه اش عندي au point de demi-équivalence. Ben, au point de demi-équivalence. Au point, اللي عطاها لي هو de demi-équivalence. عندي pH égale pKa égale 9.2. معناتها Ka égale à 10 à la puissance moins pKa égale à 10 à la puissance moins 9.2. Donc, B, application numérique, B égale Ka, اللي هي 10 à la puissance moins 9.2. Donc, application numérique, نعمل l'application numérique, ترى calculatrice. Donc, تجيني 10 à la puissance moins 9.2 fois B2H plus, اللي هي 1,58 10 à la puissance moins 5 divisé par H3O plus اللي هي donc B égale 10 à la puissance moins 9,2 fois 6,3 oui 6,3 هي H3O plus BH plus هي fois 1,58 10 à la puissance moins 5 divisé par 6,3 fois 10 à la puissance moins 10 ولا هي بيدها هي 10 à la puissance moins 9,2 simplification من غير calcul 1,58 fois 10 à la puissance moins 5 mol litre moins 1. هذه B concentration de B. يجيب concentration de B. باهي concentration de B égale 1,58. توا كان نرجع للرياكسيون تاعي concentration de B ما بديت من هنا أتي إيجال 0 سي سي باش تولي سي بريم. تو خاطر باش تولي لهنا سي بريم اللي هي كوات إيجال concentration de B هي la concentration de B égale سي بريم moins شنو؟ moins la concentration de BH plus. هاي أوبس هاي لهنا هذه باش ناخذها سي بريم وهذه اكسي وهذه زيرو وهذه 10 à la puissance moins PKE
sur 2 والأخر اش ناخذ؟ ناخذ سي بريم موان إيكغيك إف إكسي هنا إيكغيك إف وهنا 10 على بويسونس بي هاش موان بي كا أو معناتها هذه سي بريم موان إيكغيك إف و إيكغيك إف هي بي هاش بلس به أكوا تيغال سي بريم بي هاش بلس نعرف هاي خليها أما سي بريم أكوا تيغال هي le nombre de moles de base divisé par le volume total. شنو معناتها le nombre de moles de base? Donc est égal CB fois VB divisé par le volume total اللي هو VB plus VE. هذه B. Donc نايا دوري توا باش نطلع VE. دوري باش نطلع VE. أكوا تيغال VE. باهي هذه موان. هز هذه من هكا باش تجيني بي بلس بي هاش بلس. ديزولي تجيني بي بلس هاش بلس. باهي ايكال باهي خلينا نضرب في في بي بلس في او ايكال سي بي فوا في بي. توا نقسم في بي plus VE égale CB fois VB. Désolé, لحظة واحدة. Voilà. Ça va. Donc, VB plus VE égale à CB fois VB divisé par B plus BH plus وكي نحب نلوج كان على في او نعمل موان في إطرات ماء. 6 إطرات ماء قداش يلزمني نعبي البيورات نتاع 25؟ يلزمني نعبيها حسب ما قسمت على 25 مليلتر 253 مرة. دونك on remplit notre burette 253 fois. تو نزيد نعاود. دونك Donc, on remplit. Donc, notre burette 253 fois. 253 fois. Donc, elle est écrite, donc, la première expérience. La première expérience. خنزيد نعاود نقرا خاطر وفت l'exercice باش تعدوا l'exercice الأخرى. دونك خلينا نزيد نعاود باش تزيدوا تفهموا ليكزرسيس بالكدا. باهي واللي ما فهمش يقول لي ما فهمتش. باهي المره الاولى ليكسبيريونس الاولى à un volume V0 égale à 20 ml de la solution de base. Déjà choisi, on ajoute à l'aide d'une burette graduée de 25 ml la solution d'acide chlorhydrique de concentration molaire Ca jusqu'à ce que le pH mètre indique une valeur égale 9,2. Il s'agit d'un dosage acido-basique. نلوجوا على في A نعملوا سي A au point d'équivalence CA fois VAE égale à CB fois VB نطلع في A au point de demi-équivalence اللي هي تجي 10 خاطر VAE نلقاه 20. دونك نلقى البي هاش يقال بي كا او والفوليوم نلقاه يجيني بالضبط 10 مليلتر. دونك يسوفي نعبي مره واحده البيورات باللاسيد ونعمل دوزاج يقعد في البيورات 15 ويهبطوا 10 مليلتر. الثاني à un volume V0 égale à 20 ml de la solution de base déjà choisie. On ajoute à l'aide d'une burette graduée de 25 ml de l'eau distillée jusqu'à ce que le pH mètre indique une valeur égale à 9,2. سؤال الأول calculer le volume de la solution d'acide ajoutée dans le cas de la première expérience. فرق سنة لقيناه VA égale à 10 ml. Calculer le volume d'eau ajouté dans la deuxième expérience, il y a 7 tétrates.
Combien de fois fallait-il remplir la birette dans chacune des deux expériences? المرة الأولى نعبيها مرة والمرة الثانية نعبيها 253 مرة. Quelle est l'expérience qui vous semble le plus simple à réaliser؟ اللي هي الأولى، اللي هي ما نجمش نعبي بيرات 253 مرة، ما نجم نعبيها كان مرة مرتين وماكسيموم 3 مرات، أما نجمش نعبيها 253 مرة. Ainsi l'expérience l'exercice هذايا نتاع دوزاج اسيدو بازيك تيرميني. مش نتعدوا توا l'exercice numéro 2 اللي هو exercice نتاع دوزاج. نبدأ l'exercice نتاع pH. هيا سي خالد اكزرسيس نيميرو 2. هاو مش نحط الدوني، راهو نزيد نعاود هذا اكزرسيس راهو تعمل من بليزيور اكسبيريونس ومن بليزيور دوني اللي موجودين في الكور وفي الكايي نتاعكم نتاع الكور، معناتها تاع الكلام. باهي. On dispose de deux solutions S1 et S2. نكتب لكم الدوني. Obtenues par des solutions de deux monobases dans l'eau. Deux monobases dans l'eau. Dans le tableau suivant, on consigne la formule de la base, la concentration de chaque solution et son pH ainsi que la valeur de pKa du couple acide-base correspondant. هاي التابلو. هاك اكتبوه على ورقة خاطر باش نفسخوها. واحد اثنين ثلاثة أربعة خمسة. 3 4 ونزيدوا واحدة أخرى 5. باهي هناش عندي سوليسيون وهناش عندي الباس وهناش عندي كونسنتراسيون أو مول لتر موان 1 وهناش عندي بي هاش وهناش عندي بي كا ا دي كوبل اسيد باز. السوليسيون الأولى S1 والثانية S2. السوليسيون الأولى S1 NH3 والسوليسيون الثانية C2H5NH2. السوليسيون الأولى كونسنتراسيون تاعها C1 égale 5 10 moins 2 والسوليسيون الثانية C2 égale C1. السوليسيون هذه pH1 وهذه pH2. هذه pKa1 égale 9,2 وهذه pKa2 égale 10,8. سؤال الأول. Dressez le tableau descriptif d'évolution. Dressez un tableau descriptif d'avancement volumique relatif à la réaction d'un monobase B faible avec l'eau dans le cas général. Premièrement, petit a. Allez-y, نستنى فيكم وديما نستنى كل مرة توروني اللي انتم حاضرين. شكرا مدام اسمهان. أميمة. فوالا بتلت قولي. سي خالد شكرا. أميمة قولي راني بريزونت. مريم قولي راني بريزونت. مريم الوسلاتي كيف فوالا باش نعرف اللي انتم موجودين. هاي une base B plus H2O double flèche BH plus OH-. T égale à 0. C عندي
annexé d'eau 0, 10 à la puissance moins pKe sur 2. T final, C moins YF, toujours annexé d'eau, YF, et ici 10 à la puissance pH moins pKe. Avec question numéro. Établir en précisant les approximations. Établir en précisant les approximations, utiliser l'expression du pH en fonction de C, pKe et pKa. Petit b. هاي وين؟ سارة وين سارة؟ ما شفتيش. حازم كيف هاي نستنى فيها مطرح. باه نوسع بالي ونخدم. دونك qu'est-ce que j'écris؟ دونك نكتب بي، نكتب خلينا نبدا لا نوسع بالي. بي بلس هاش دو زو دوبل فليش تعطيني بي هاش بلس او هاش موان، هذه نسميها 1. 2 هاش دو زو تعطيني هاش 3 او بلس او هاش موان، هذه نسميها 2. باهي نمشي حسب هذه. نورمالمون السؤال هذا يجي بعد. باهي نقول OH- qui provient de la solution égale OH- qui provient de 1 plus OH- qui provient de 2. Or OH- qui provient de 2 égale H3 au plus. ومن خير نمروا علاش خاطر عندي H3 au plus برك اللي هو جاي من الماء هو، وعندي لهنا BH plus اللي هو YF، BH plus اللي هو YF اللي هو OH- qui provient de 1. Donc تولي OH- de la solution égale BH plus H3 au plus. هذا قلت لكم عليه اسمه le principe d'électroneutralité. نتعدى توا اش نقول؟ توا سهل، توا الباقي كل واحد يخدم بالطريقة اللي يحب عليها، يحب يعمل بالكا بي بالكا اي دبر راسه. باهي كيفاش نخدم؟ باهي بروميير ابروكسيماسيون، خليها هذه بروميير، خلينا نكتبها لهنا. بروميير ابروكسيماسيون شو كيفاش نكتب؟ راه فيها ذكيرة. on néglige les ions provenant de l'acide. انا les ions qui proviennent de l'acide هو هذا de l'acide devant les ions provenant. On néglige les ions provenant de l'eau مش de l'acide. صحيح c'est très bien. provenant de l'eau اللي هما هذايا H3 plus جا من الماء devant les ions provenant de la base implique OH- S égale BH plus. هذه وحي. باهي اثنين شنو أميمة؟ ما فهمتكش. H3 او بلس شفتيها الاخرانيه ذيك كتبتها الالكترونوتراليتي. باهي نعاود لك صبر. شوف صبر. بي بلس هاش دو زو هذايا باس يعطيني بي هاش بلس او هاش موان. متفاهمين في هذه ولا لا؟ باهي خلينا نعاودها. قدام هذايا كيستيون نيميرو ا مشي على روح تتعدى للبي. تبعي صبر. باهي
Ben, B, هذا question B. B plus H2O. Double flèche, BH plus OH moins. هذه الرياكسيون مش نسميها واحد. رياكسيون واحد. هذيك الرياكسيون تاع الباس. باهي تبعي وما تو فسرت نعاود. هذه الرياكسيون تاع الباس. وهذه 2H2O تعطيني H3O plus OH moins. هذه من الماء. تو واش نعمل؟ نرجع نكتب B plus H2O تعطيني BH plus هكا الخدمة تكون plus OH moins. نكتب هنا T égale 0 C XC 0 10 à la puissance moins PKE sur 2. هنا T final C moins YF XC YF وهنا 10 à la puissance PH moins PKE. واضح أميمة هكا سي كلير؟ سي كلير. باهي توا مش نكتب OH moins qui provient de la solution. OH moins qui provient de la solution. منين جاية؟ جاية من الرياكسيون 1 ومن الرياكسيون 2. يعني OH moins مخلطة ضاية في بشير. دونك جاية من OH moins 1 plus OH moins 2. سي كلير ولا لا يا صبرا؟ واضح ولا لا؟ باهي OH moins qui provient de 2 هو هذا 10 à la puissance moins 7 اللي هو هذا 10 à la puissance moins 7. دونك يساوي OH moins qui provient de 1 plus H3O plus. وما نكتبش نومبرو. علاش؟ على خاطر H3O plus جاي كان من بلاصه واحده اللي هو الماء. باهي نمشي توا OH moins هذه تساوي هذه تساوي هذه تساوي هذه. دونك هذيك OH moins provient de 1 نبدلها BH plus H3O plus. هذه اللي قلت لكم قبيله اسمه لو برانسيب ديليكترونيوتراليتي واللي هذه تساوي هذه. واضح أميمة سي كلير؟ باهي نمشوا توا للبريمير ابروكسيماسيون اللي هي هذه. شو يقولوا فيها البريمير ابروكسيماسيون؟ On néglige les ions qui proviennent de l'eau devant les ions qui proviennent de la base. أنهم les ions اللي جايين من الماء. اللي جاية من الماء هي هذه. وأنا اللي جاية من الباز هي هذه. هذه من الباز وهذه من اللو. دونك اللي جاي من اللو جو نيجليز دوفون اللي جاي من الباز. دونك تتنحى H3O بلس تقعد ليا كان OH موان إيكال BH بلس. سي كلير هكا ولا لا؟ باهي نتعدوا نحي علينا باش نستغلوا الماكسيموم السابورة. واضح صبرة ولا لا؟ نتعدوا. أميمة واضح؟ جاية من لو معناها مش أسيد بالطبيعة. H3O بلس اللي جاية من لو راهي هي 10 à la puissance moins 7 يعني قد لو H موان. دونك لا هي أسيد ولا هي باز. دونك 10 à la puissance رغم هي H3O بلس أما هي معناتها نوتر معناتها ماشي لا هي أسيد ولا هي باز. باهي نمشي توا نكتب كا. ريغاردي بيان كا ولا كابي كيما تحبوا انتم. تحبوا نكتبوا كا ولا كابي بيسالش المره خلينا نكتبوا كا. اكويت ايغال كابي نكتبوا كابي ايغال concentration de B équilibre fois concentration de OH- équilibre divisé par la concentration BH+. هذه concentration BH+. وهذه concentration de B اللي هي حسب الرياكسيون ها B plus H2O double flèche BH plus OH-. Donc la constante de basicité égale BH plus fois OH- divisé par B. أول حاجة شفناها بقيلة ومن غير ما نعاودوها هي راه أول حاجة قلناها concentration de OH-
égale concentration de pH+. Donc, KB égale OH moins au carré divisé par B. هذه واحدة. ديما إكيليبر إكيليبر. اثنين ولهنا تردوا بالكم راه فم دي زيكزارسيس يحب يعمل. شفتوا بي هذه ماي سي اكسي 0 10 موان بي كا او سور 2 وهذه سي موان اي اف اكسي وهذه اي اف وهذه 10 على بويسونس بي اش موان بي كا او. باهي فما شكون يحب يعمل اذا كان لقيتوا 1 موان 2 في الاكزرسيس دونك راهي بي ايغال سي موان اي اف ايغال سي موان اي اف. فما اللي يعمل ابروكسيماسيون من هنا يكتبها سي موان بي هاش بلس بي ايغال سي موان بي هاش بلس ويقول اللي l'acide est faiblement ionisé وما سي تري بيان BH plus fois OH moins divisé par B. والبي هاش بلس شفناه في لابروكسيماسيون الاولى وقت اللي نحينا هاش 3 بلس قعدت لنا بي ايجال قعدت لنا وقت اللي واحده قعدت لنا بي ايجال هو بي هاش بلس ايجال او هاش موان. ها هي شفتوها هذيا ها هي او هاش موان هي بي هاش بلس هي اي اف هي 10 على بويسونس موان كذا. دونك لهنا اش باش نقولوا اسيد كي يبدا اسيد faiblement ionisé. معناتها بي هاش بلس هذه نيجليجابل دوفون بي امبليك بي ايجال سي. نجي لهنا نكتب كا بي ايجال او هاش موان او كاري ديفيزي بار سي. او هاش موان او كاري ديفيزي بار سي. في عقلكم او هاش موان او كاري ديفيزي بار سي. باهي بطبيعة كابية ذيك إيجال وبطبيعة أو هاش موان نبدلها نجم نرجعها أو هاش موان هي مش قلنا نحن أو هاش موان إيجال 10 على بويسونس أو هاش موان. باهي ثم تلميذ مرة قال لي كيفاش أو هاش موان هذه مش تجيني هي 10 على بويسونس 2 بي هاش موان 2 بي كا او ديفيزي بار سي. منين جبت؟ مش وعدنا نحن خلينا نكتبها لهنا مش وعدنا نحن او هاش موان ايجال كا او سور هاش 3 او بلس. مش وعدنا كا او ايجال 10 على بويسونس موان بي كا او و هاش 3 بلس ايجال 10 على بويسونس موان بي هاش. هكا هيا مش نعمل او هاش موان او كاري او هاش موان او كاري تولي هذه كلها او كاري الفوقانيه او كاري والوطنيه او كاري والفوقانيه كي تبدا او كاري ها 10 à la puissance moins pi ka e hein, au carré sur 10 à la puissance moins pH hein, au carré. هذه تولي 10 à la puissance moins 2 pi ka e وهذه 10 à la puissance moins 2 pH تولي 10 à la puissance 2 pH moins 2 pi ka e. تك نعمل لها كاري يجيني قد دونك كا بي هذه اللي هي كا او sur كا ا. Donc 10 à la puissance 2 pH moins 2 pKe خلينا نربح الوقت égale C KE 10 à la puissance moins pKe ou Ka 10 à la puissance moins pKa. Donc تجيني égale C 10 à la puissance pKa moins pKe وهذه 10 à la puissance. اللي شنو هو باز ولا اسيد؟ شنو صار رسوية الباز ولا اسيد؟ ناي نخدم في الاسيد توا ناي نخدم في الباز هذيك باز. شنو عاودي لي شنو باز ولا اسيد؟ يعني شفتوها الكابية ذيك؟ الكابية ذيك هي كونسون دو باسيسيتي. ها هي بي بليساج دو زو. ناي نحكي على الباز عندي زوز باز هذا باز وهذا باز. ها هو بي بليساج دو زو ها هي كابي. كابي كواتيغال بي هاش بلس فوا واش موان ديفيزي بار بي والها بي هاش بلس يقال او هاش موان جيني او هاش موان كاري ديفيزي بار بي والبي هي سي موان جريك اف. صار صحيتي صار باز
faiblement ionisé. Base, Sarah, صحيتي. Très bien, Sarah. Très bien. صحيتي. Base faiblement ionisé. C'est très bien. باهي. هيا توا نعمل اللوغاريتم. تولي لي لهنا 2 pH moins 2 pKe égale log de C plus pKa moins pKe. باهي. خلينا نجيب هذه لهنا. تولي 2 pH égale log de C plus pKa وهذه تولي لهنا بلس تقعد بلس pKe ونعمل لها بارونتيز ونحط ان دومي ونحي هذه من هنا تجيني بي هاش ايكال ان دومي pKe بلس لوغ دو سي بلس pKa. اللي ما فهمش يقول لي نعاود. باهي. هاي كلكم حاضرين ماهو؟ هاي اللي حاضر يقول راني حاضر. هاي ويني مريم ومريم والاخرى والاخرى الاخرى وين؟ وينو حازم وينهم الجماعه؟ باهي. السؤال نقرا السؤال. لول بتيت ا dresser un tableau descriptif d'avancement volumique relatif à la relation d'un monobase B faible avec l'eau. Petit B. صحيتي ساره فهمتك سي يعني بدلت باز فابلمون ايونيزي. صحيتي. Ben, petit b, établir en précisant les approximations, utiliser l'expression du pH en fonction de C, pKe. Ben, comparer les forces des deux bases NH3 et C2H5, comparer. Ben, هنفسخ السبورة. كله واضح من غير ما مريم معايا. مريم سي تري بيان. مريم الاخرى علوش وين؟ والاخرى شو اسمها؟ هاي كومباري تو. كومباري لا فورس. السؤال وين السؤال؟ السؤال الاول بيتي دوزيامون بيتي ا comparer les forces des deux bases NH3 et C2. Oui, Sabre, c'est très bien. Ben, اش نقول؟ Regardez bien. pKa 1, pKa 2 supérieur pKa 1. نحب نحلل هكا نحلل هكا. M qui تبدا pKa 2 supérieur à pKa 1 implique pKb2 أقل من pKb1. نجبرو نحلل ديريكت من هنا. وكي تبدا pKb2 أقل من pKb1 implique kb2 أكبر من kb1. شوف خليني نقول حاجة. بالطبيعة كل وين تبدا ك دونك هنا اش نجم نقول؟ نجم نقول C2 H5 N H3 H2 est une base plus forte que NH3. شوف هكا تحليل. خلينا نكتبها حتى كي تبدا عندك الكابي. تحليل ديريكت عندك الكا الاول اكبر من الكا الثانيه دونك الاولى اي بلو فورت كي الثانيه.
كي يبدا عندك الكابي ولا البي كا ا، حتى كي يبدا عندك البي كا ا تحلل ديريكت. ديريكت معناتها بي كا ا اكبر من بي كا ا 1، دونك الباز ا 2 بي 2 اقوى من الباز الاخر. باهي. وكي تبدا عندك البي كا بي تحليل انفيرس، تقلب، يعني اذا كان هذا اقل من هذا راهو الباز هذا اقوى من الباز هذا، تحليل انديريكت. فوالا. تعدوا للسؤال اللي بعد. كالكولي بي هاش 1. بي هاش 1 الزوز باز فيبل. توا بركه دونك بوتي ا بوتي بي. دونك كيستيون هذايا هو كالكولي بي هاش 1 و كيستيون بوتي بي. هاي اعطيني بي هاش 1 ايكال 1 دومي بي كا ا 1 بلس بي كا E plus log de C. أنا عندي application numérique. هاي PH1 égale 1 demi. Le PKA1 9,2 plus 14 plus log de 5 fois 10 à la puissance moins 2. فاي برا امشي قديش؟ Donc 10, pH1 égale à 10,95. Calculatrice. 10,95. Ben. شنو هو السؤال اللي بعده؟ شنو هو السؤال اللي بعده؟ باه. السؤال اللي بعده comparer pH2 avec pH1. شنو نقول؟ pour comparer pH2 à pH1. تبعهم لي. à même avec petit c. à même concentration. à même concentration. La base le plus fort est celui qui a le pH le plus grand. Le base le plus fort est celui qui a le pH le plus grand. وني شكون لقيتو le plus fort؟ لقيت هذايا le plus fort. donc شنو معناتها؟ يعني 600% pH2 supérieur à pH1. ها مش نعمل كالكول تو نشوف. allez-y. هاي كالكولي بي هاش 2 فيس هكا تيقال بي هاش 2. خلينا نشوفوا رواحنا نخدموا بالصحيح ولا نخدموا بالغلط. هاي بي هاش 2 pH2 égale pH2 égale 1 demi pKa2 plus pKe plus log de C. Application numérique. pH2 égale 1 demi. Le pKa2 hawi 10,8 plus 14 plus log de 5 fois 10 à la puissance moins 2. قداش تجيني هذيك؟ تجيني pH2 égale 11,75. 11,75. ويني خدمتي صحيح. باهي. شنو هو السؤال الآخر؟ السؤال الآخر مزيان ليكزارسيس هذا باهي ياسر.
exprimer le taux d'avancement final de la réaction en fonction de pH, pKe et C. Oh, هايلة ذي. Exprimer le taux d'avancement final en fonction فسخ سهل ياسر. هذايا سهل ياسر. هاي شكون ترى يعطيني فكرة؟ À quoi est égal le taux d'avancement final? Le taux d'avancement final, regardez bien. Question هذايا نمرو قداش؟ Question هذايا troisièmement petit a. Troisièmement petit a. سهلة ياسر. نكتب taux F égale OH moins كيما قلت لكم divisé par C. قال منين جبت؟ شفتوا الرياكشن؟ نرجع للرياكسيون. B plus H2O double flèche BH plus OH moins. Donc CT égale à 0 C, XC 0, 10 à la puissance moins PKE sur 2, C moins YF, XC, YF, ou 10 à la puissance PH moins PKE. Donc tout F normalement à quoi est égal? Égal à... خليني نحطها définitivement مرة واحدة. تو F à quoi est égal? تو F à quoi est égal? Égal YF divisé par Y max. YF à quoi est égal? ها هي. Donc égal OH moins divisé par YM à quoi est égal? هي la concentration si la réaction était totale. Donc divisé par C. Donc نرجع تو F égal OH moins هي 10 à la puissance pH moins pKe divisé par C. هي تو F en fonction de pH, en fonction de pKe, en fonction de C. Question déterminer taux F en fonction, on نكتبوا لهنا الكيستيون troisièmement petit a طلع لي taux F égale F de C pH et pKe. Donc السؤال اللي بعده calculer la concentration, calculer taux F1 et taux F2. Allez. Taux F1 égale 10 à la puissance pH1 moins pKe divisé par C, 1, ou laissez kif kif. Taux F2 égale 10 à la puissance pH2 moins pKe divisé par C. ومع العلم اللي نايا نعرف نعرف شكون اللي اقوى لقيتوا الباز الثاني اقوى. دونك تو اف شي يلزمني نلقاها. نلقى تو اف 1 ايكال 1,78 fois 10 à la puissance moins 2 ونلقى تو اف 2 ايكال 0,1112 والتو F2 supérieur à taux F1 وطبيعة C1 égale à C2. Donc taux F2 supérieur à taux F1 أكبر من taux F1 implique la base بطبيعة même concentration même C implique la base B2 est plus fort que la base B1 est plus fort que la base B1. به نتعد مع العلم ثم رومارك صغيرة مش نعملها. شفتوا تو اف 2 هذه هي يساوي 11,2%. تو اف 2 أكبر من 5%. نحن باش نقولوا باز فيبلمون ايونيزي ولا اسيد فيبلمون ايونيزي يلزم تكون التو اف اقل من 5%. ما دام تو اف 2 اكبر من 5% امبليك باز فيبل مي نون خلينا نكتبها لهنا نون
faiblement ionisé. ماهوش faiblement ionisé. C'est une base faible, mais qui n'est pas faiblement ionisée. Retrouver la classification. Retrouver la classification. Troisièmement, petit a, petit b. Montrer que la constante d'acidité Ka, اكتبها توا، ما عادش عيني بها هذه ما عادش عيني بها، حتى هذه زادة كيف فسخ. Montrer que la constante d'acidité Ka, question numéro 4, du couple NH4+, égale KE divisé par taux F au carré fois C. Montrer que la constante d'acidité est égale هذه الكونستانت d'acidité بتاع الكوبل NH4 NH3. نكتب NH4 plus H2O double flèche NH3 plus H3O plus. Donc نكتب Ka à quoi est égal? Égal NH3 équilibre fois H3O plus équilibre divisé par NH4 plus équilibre. C'est la constante d'acidité. La constante d'acidité NH3 fois H3O plus divisé par NH4 plus. هذه كا. ديما راهو يلزمني نتذكر اللي نايا نحكي على الباز. اكوا تيقال NH3 اهو مش نكتب تاع الباز NH3 خاطر انا راني نحكي على الباز. NH3 تعطيني NH4 plus OH-. Donc هذه C excès 0 10 à la puissance moins PKE sur 2 C moins YF excès YF وهنا 10 à la puissance PH moins PKE. Donc كان نبدل هاي هوخس نبدا نبدل ونخدم على روحي. NH3 كوا تيقال مش نعمل حتى ابروكسيماسيون C moins YF. H3 plus à quoi est égal? Égal H3 plus هي KE divisé par OH moins. Ou NH4 plus à quoi est égal? NH4 plus. NH4 plus égale OH moins. Donc نجم نكتب لي NH4 plus هي بيدها OH moins au carré. هاي NH4 plus هي OH moins هي YF هي كذا. اش يجي C moins YF fois KE divisé par à quoi est égal OH moins. مش قلنا ما يلزمناش ننسوا اللي تو F égale OH moins divisé par C. Donc OH moins au carré à quoi est égal? Égal C au carré fois tout F au carré. C au carré fois tout F au carré. Ou tout F مش قلنا égal YF divisé par C اللي هي OH moins divisé par C. Donc YF اللي هي de quoi est égal? YF égale C fois tout F. خلينا نعوضها لهنا. اش تجي KA égale C moins C fois tout F, le tout fois KE divisé par C carré fois tout F au carré. هذه au carré. Donc نخرج C من هنا تولي C
facteur de 1 moins taux f fois KE divisé par C carré taux f carré ناحيين وهذه تجيني 1 moins taux f fois KE divisé par C fois taux f. C'est très bien. هاني ظهر. Or, عندي أخر عندي la base est faiblement ionisée. شنو معناتها base faiblement ionisée؟ معناتها base faiblement ionisée implique taux F négligeable devant 1. Négligeable devant 1. Donc, qu'est-ce que j'ai dit? Ka égale taux KE divisé par C carré fois taux F au carré. Ah oui. Ka. Ah oui. Ka égale C fois Ka égale KE divisé par C fois taux F au carré. Ben. هاي سيدي زيرو زيل سؤال أكهو. هاي تبعوا سؤال ب. سؤال ب. هاي ما تقلقوش وميمة ما تقلقش صبرا. ويني مريم؟ سارة ويني؟ به. ها هي نتعدى. باهي هاي سيدي شوفوا شنو هو السؤال. سؤال تراه باهي سؤال نكتب الكيستيون. أو الكيستيون شنو؟ Petit A. Cinquième question. Établir log de taux F égale moins 1 demi log de C plus 1 demi pKa moins pKe. Log de taux F égale à 1 demi pKa moins pKe. أجي نعم. باهي اخس تبعوا شوي سهله كيف شويه كومباس نجيب تو اف هنا ونجيب كا لهنا. on a regardez bien Ka égale KE sur taux F au carré fois C implique taux F égale KE taux F au carré KE sur C fois KA. بعد نعمل لهم لوغاريتم تولي 2 log de taux F égale log de KE moins log de C moins log de KA. Ben, log de taux F égale moins ou moins, je dois aller moins PKE moins log de C plus PKA. Donc, chez Gini, log de taux F, log de taux F égale ben, moins 1 demi log de C. Moins log de C, ou 1 demi 2, هذه 2. وال 1 demi وين يغادي plus 1 demi حل parenthèse عندي لهنا PKA وعندي لهنا moins PKE. PKA moins PKE. هاني نستنى فيكم كان ما فهمتوش قولوا لي ياك. وين نعمل اللوغاريتم ما فيها حتى شيء. هاي نعمل اللوغ تاع هذه تولي 2 لوغ
وهنا تولي لوج دو كا او، وهنا من لوطر تولي موان لوج دو سي موان لوج دو كا ا. هذه تقعد وهذه تتبدل تولي بلس بي كا او، وهذه نزيدها موان وموان، دونك تولي هذه تولي بي كا او والسيني موان اللي معاه. دونك تولي لوج دو تو اف ايكال. باهي خليكم مزال كيستيون، ها مش نكتب لكم الكيستيون، ابعثوهولي كان تنجموا كوريجي. تو نصلحوا نبعث لكم. عندي هذه دروات، عندي لهنا الدروات هذه log de taux f en fonction de log de c. هذه هكا، هنا 2 وهنا moins 1,4 وهذه moins 2,4 وهذه 0. شنو هو الكيستيون؟ أول كيستيون B justifier la courbe log de taux f égale f de log de c. انتم vous allez justifier. تعملوا شوية كمبيسات وتقولوا لي ما تجي كان هكاك. السؤال الثاني en exploitant la courbe trouver la valeur de pKa. Donc c'est trouver la valeur du pKa du couple NH4+, هذايا نتاع الكوبل NH4+ NH3. اهو وهنا عندكم الواحد نتاعي. نحبكم تكمبسوا تطلعوا للسماء وتجيبوا لي البي كا ا والكورب كيفاش وفورماسيون وديفورماسيون وتقولوا لي ها هي. خلينا نشوف ترى اموركم مريقله ولا ماهيش مريقله. يزيكم. Ainsi, mes chers élèves, j'espère que vous avez bien profité de ce 40e séance اللي هي فهمني سيونس نتاع بي هاش كيما حبوا التلامذة. غدوة ان شاء الله نعملوا لي زوند، فهمت كيفاش باش نردوا الناس كلها، والمرة الجاية نقدموا شوية في البروجرام. ما بقى لي كنقول لكم تصبحوا على خير.